Azul salam alaikum, bonjour à tous. J'espère que vous allez bien. Comme d'habitude, l'actualité, c'est compliqué. Les événements qui تعيشي الكلوب كثورة c'est personne ولا شو كون يوقف على l'équipe اللي طايقوا ولا كثورة qui est quand même désolant pour un club qui est quand même le plus grand club d'Algérie et classé parmi les 10 siècles قاعدين l'Afrique. On n'arrive pas à marquer un but, mais c'est pas ça. هاد نوغال كان فكرة لي بوان ايفيدامون يظل نخمم داندي بي في نهضر دخير لا مي دو نوغال فكرة لي بوان ودن في ديرارا ديال الديبريف ودن في ديرارا ديال لا فيديو هادان خير لي كومونتير كنا كاينين جي با بو دي ريبوندر فاش شفنا لي كومونتير سي فريمون بوكو اون بليس يظل لي ساتوري كل مخنا لي جوار يا دي جون جوار اكس عند دي كاليتي كو سوا العرفي كو سوا اكيد فلاحي نزله اي تو اون فا با سي ريبيتي شحال كاينين يدين دي نقرب لي قد لافن لي جوار ما كيقارن ولاش ودي سلان اون في توجور لي كونفيونس اون ميم جوار كيشو ناد بلي اتنسي لافنا خسران فون لا ميم ايرور ويدي دي قارن سي اون جون ايكيب الا قاس نجي الوقت سخلاضن يا جون افيكتيف اكو جون ايكيب il y a un jeune effectif, il y a des jeunes joueurs ديال l'effectif من هضر في ال11 كلا في نظري اتوالي ما نخدم لا فيديو هاد نهضر في الشلف هاد نهضر في لي كومبا نهضر في سوجي كتوالي تلاوت الحاجه انتريسونت هاد نوغال في اللاس بروشانمون ما نسعوها شويه من الوقت ايفيدامون هاد نوغال لا دوزيام شوز كلا قدنيني سي بوزيدي بوزيدي بيرسونيلمون جو في با الكريتيكي جو في با دير سي سا فوت ودنا على لا فوت الناس كان بلي نسن ذا شو ادي بروبوزي بوزيدي سميت بون بوزيدي صلا لا فيديو ما هضرت في الناس سميتي بون الزراره شو اذا دي بروبوزي بوزيدي سي ان جون اونطرينور اللي يغلق اللعب هادي يا رجل اللي لي كونتر اتاك سي تو تبغى توالد العاب يا دي زونطرينور داو يلعبنا بالون شحال هي كيد نقارب بلي لونطرينور ايديال بور فورمي دي جوار بور جوي ان بون فوتبول سيتي ايت جودي بيرسونيلمون ايت جودي وكي يديوانا بلي يلها مي voilà bon tu peux aider c'est logique à soit le football n'est soit sur le stade c'est pas un magicien et qui n'est grave donc il y a pas de surprise vous aider en plus de ça dans une période d'inda la préparation de l'équipe خميت un entraîneur تبدا championnat يروح l'entraîneur يتبدل notre entraîneur donc نتا واش زعما يخدم سي با واش على باكيت ماجيك واش كنتي زعما تخمم نتا فوالا كاينين تيس ثلاثه prochain match contre الله يسوشلف normalement il est 19 non le 18 et ben d'après le qui déclare c'est qu'il sera avancé vers le 17 نغبريك le 16 parce que la GSK تلعب la coupe d'Afrique contre une équipe du Niger ils واخد من الى 3 ans donc تقدر انتيك ما دير الوقت يسدنا نهضر في اللاس عندنا وضع الشامبيونا اكس كميرن يظل ليا المولوديه سي كتلعب لوسما كونتر تلمسان c'est la seule équipe là que la GSK actuellement au championnat de Zaïre on marque là. C'est l'unique équipe là que la GSK on marque là. 0 but marqué là que la GSK qui est quand même assez surprenant 3 matchs sans marquer le classement au championnat edouardien il faut vraiment beaucoup de travail et pour باش دير ذي الجو نهضر في اللعب ديجا اللعب باش تصوت تخمض تماركير سي اوت شوز ديجا اللعب سي كاتاستروفيك ريان ادير هسا كاين الفوتبول انترناسيونال مانشستر سيتي كونتر مانشستر يونايتد الديربي اونغلي بلس لو ديربي اسبانيول ديال الريال لك الاتليتيكو عند لي سيبورتين البارسا جو بونس بلي هسا سيبورتين الريال وتسيبورتين الاتليتيكو باسكو الاتليتيكو لو كنا تربح هسا زمرات تسول 15 بوين في البارسا كوميم surprenant 15 points pour le Barça mais le Real ça va être plus serré donc c'est un match les deux matchs on va essayer de les débriefer comme d'habitude sur la chaîne Aguinina كاوندينا قيمت ذي لهنا وين معي جالس dans de prochains rendez-vous صحيتو